بمنجس شودن نقدات لبدا تباهيلو زتوهب قطواو دقف مدنقار ترائيوهم زتباهلو لعلمي تقدات يمرمرو خمزلو منجستاوي مجلسي حبيرو نويح ساعات سرح مسرح حدا خابتهم كندت انك مصعب قتلت حمامات مخانو بمصنعتي كم زترقاقز زبل حبريتا وقعو خين الله سلام كبرى تخطاتلتي مدب هارموني ميديا عملكم كنيكم نلومي 10 شوعة جنبوت كلتا شحن عسران حدن زتدالو زيناتات حيزلكم قريبا لخو مس كلما باستوديو زلو مسارحتي سلامتا بمقدام ناي لومي زينا زغرب لكم محر برهامي ناب زرزر كتوكم سناي مكتتال اب شودن بسنك لبدا خرونا زتفطر خونتات تعيبو شودن نزتها سويتو كالات حجز كخون كاب زتمدبه منغستاوي گنزب بموصاد كاب زتمدبلو معلا وصات راي زي كونس بتخاب كفلت جبرن نبرت حزبن زخونه گنزب وسيدوم مخسب زخعبتون زي غبኦም كنسو عدنا غيروم كيترف گنزب وسيدوم ابلعل زتباهلو تكالات زقربه خستي صارين يمرمرن كمزلو بعل مزم كل خال فاينانساو غبنات مالت اكبروت من دغهتن اب زهابو حبريت افليتو اذا حجز غبو كان داوسد كحلافنت زسكم كم زخونه زبلت مغلصي يخون امبر نزي امر زي بمتحساب بمدنغار توافيروم كم زصنحو زطرطرو لعل حدا 100 كاب طرع نغادو طرعنات كم زبصحومن غبو ناي سندن كالو غداياتن مرمرا يغبرلهم مهلاو اتي حبريتا عملكيتو نويح ساعات سرح مسرح حدا خابتهم كأند سعبينات ناي قتلت حمامات كوينو خمز ترغبه بحدا وقعوي زينا كوينو زلو مصنعتي بمتقاس اغلغلوت زينا تتحبرو زي environmental international تكال مصنعتي تصنيعو بودب طعنا عالم تقبلنت زرخبه مصنعتي خمز بلو مل عالم كاب عامه 2016 جميرو بتخاتاله قايد زصنح مصنعتي خمز ملكتو كلهم توما بعلم شوعات 250 شح بوقع لبن ستروكن ويكا دخام لبين مسؤوز تحاحزو حمامات زمبقس يوم نويح ساعات مسرح كم زخونه خفلت اتخايل اللهم ودبتعنا عالم بزحات سبات بفلايكا تقصيرهم زسرحو سرحتنياتات اب سمون لعلى 55 ساعات سرح زسرحو سبات نخمز زامسل صقم كمز ساطحو تي مصنعتي خمز تقومه افليتو ابتي ግጭትን ዝተፈላላዩ ዜናው ምዕባለታትን ዝራኣየሉ ዘሎ ዞባ ቅርና አፍሪካ ሕጅውን ሓደሽተ ሓበሬታታትን ናብ መድረኽ ዓለም ብማዕከናት ዜና እንዳቀጸሉ ከም ዝኾነ ዝተረኽቡ ሓበሬታታት አመልኪቶም ፍሉይሎ አሜሪካ ኣብ ቅርና አፍሪካ ኣብቲ ዞባ ዝካይዶ ዝቀነየ ዑደት ፈጺሙ ናብ ሃገሩ ከም ዝተመልሰን ክፍሊ ወጻኢ ጉዳያት ተሃገር አፍሊጡሎ امباسادر جيفري فلتمان ابتي زوبا ابز صنحلو وان مسمرحتي اثيوبيا ايرتران ግብፅን ሱዳን ከምዝ ተራኸበት ዝወፀ መብርሂ ተقيسو ንሱ ኣብቲ ንባይቶን መንግስትን ሃገሩ ዘቕረቦ ጸብጻብ ዑደቱ ከም ዝሓበሮ ኣብ ትግራይ ዝፍጸም ዘሎ ግፍዕታትን እቲ ኣብ ክልል ተፈጢሩ ዘሎ ህጹጽ ሰብኣዊ ሓገዝ ቅቡል ኣይኮነን ብምባል ምቁራጽ ተጻብኦታት ንምውሓስ ነቲ ቀዛፊ ግጭት ደው ንምባልን يوت زدحن حاجز نمهابن مس عالم لخوان محازوتنان مشارختنان بحبار كنسرح كم زخنان كبل جليسو اب اثيوبيا سلام كيمص هلاو سراويت ኤርትራ ኣብ ትግራይ ዓንቃፉ ምዃኑ ጉዳያት ወጻኢ አሜሪካ ከምዝ ተገንዘበውን እቲ ዝወፀ መግለጺ አመልኪቱ ካብዚ በመበጋት እቲ በአምባሳደር ፈልትማን ዝተመረሐሉ ካብ አስመራ ምስ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቅ ዘካየዱ 4 ሰዓታት ዝወሰደ ልዝብ ሓይልታት ኤርትራ ብህጹጽ ካብ ትግራይ ክወጹ ከምዝ ጠለበ አሜሪካ ብጥብቅ ከምዘ ተሓሳሰበት እቲ መግለጺ ሓቢሩሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብዝሰሙን እዚ ኣብቲ ብመስሕብ በጻሕቲ ዝለለይ ጎቦታት ገርዓልታ ወይ ከዓ ኣብ ከባቢ ሓውዜን ዝርከብ ተደጋጋሚ ኩናት ከምዝ ተኻየደን ካብ 25 ሚያዝያ ቆጻጽራ ኢትዮጵያ ትሒዙ ኣብ 3 ግንባራት ውግእ ከም ዝነበረን ነበርቲ ንቢቢሲ ሓቢሮም ክብል አገልግሎት ዜና ቢቢሲ ዘርግሖ ሓበሬታ መልኪቱ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብቲ ከባቢ ውግእ ኣይተኻየደን ክብል እኳ ተገለጸ አገልግሎት ዜና ቢቢሲ ብስእሊ ተሰኒ ዝበጽሖ ሓበሬታ ከም ዘመልክቶ ግን ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ከተማ ሓውዜን ካብ ዝተተኮሰ ከቢድ ብረት ሓንቲ ቦምባ ኣብ ቀበሌ ባዶ ክልተ ተባሂሉ ዝጽዋዕ ዝርከቡ ሸውዓት ህፃናት ተዓቂቦምሉ ዝነበሩ መንበር ገዛ ሓደ ሰላማዊ ሰብ በመውዳቁ ስዒቡ ክልተ ካብቶም ህፃናት ንሽዑ ከም ዝሞቱን መሰኻኽር ዓይኒ ሓቢሮም ክብል ቢቢሲ አረጋጊጹሎ
እቲ ተንቀሳቃሲ ምስሊ ንቢቢሲ ዝበጽሐ ከም ዝሓበሮ ነቲ ዝዓነወ ገዛን ቶም ህፃናት ተፋሒሮም ክወፁ እንከለው የርእዩ ዝብል ናይ ቢቢሲ መግለጺ ኣፍሊጡ ኣሎ። ከም ዝፍለጥ መንግስቲ ኣሜሪካን ሕብረት ኤውሮጳን ኣብ ትግራይ ንዝካየድ ዘሎ ሰብኣውን ወተሃደራውን ገበናት ዝሕተቱ ሰባት ኣብ ቅድሚ ሕጊ ክቐርቡ ኣበርቲዖም ይሰርሑ ከም ዘለዉ ከም ዝፍለጡ ይዝከር። እተን ብጉጅለ ሸውዓተ ዝፍለጥ ሃብታማት ሰብ ጸጋ ዝኾነ ሃገራት ዓለምና ዘለዎን ክታበት ንድኻታትን ጽጉማት ሃገራትን ከካፍላ ብተደጋጋሚ ዝቐርበለን ዘሎ መጸዋዕታ ይቕጽል ከም ዘሎ ጸብጻባት ማዕከናት ዜና ዓለም ሓቢሮም። ኣብዚ ሕጂ ቀሪቡ ዘሎ ሓድሽ መጸዋዕታ ሓላፊት ናይቲ ንመሰላትን ጉዳያት ህፃናትን ዝሰርሕ ገዚፍ ኣህጉራዊ ትካል ውድብ ሕብራት ሃገራት ማለት ዩኒሴፍ ዝኾነት ወይዘሮ ሃንሬታ ምዃና ማዕከን ዜና ውድብ ሕብራት ሃገራት ሓቢሩ። እታ ዳይሬክተር ዩኒሴፍ ዝኾነት ወይዘሮ ብኣሃዛ ደጊፋ ብዘቕረበቶ ጻውዒት ኣብተን ሃብታማት ሃገራት ተኸዚኑ ካብ ዘሎ ክታበት ነፍሲ ወከፍ ሃገር 20 ሚእታዊት ካብቲ ክታበት እንተደኣ ንድኻታት ሃገራት ሂበን ኣብ ዓለምና ብፍላይ ከዓ ኣብተን ጽጉማት ሃገራት ዘሎ ሕፅረት ክታበት ክፍታሕ እዩ ዝብል ገምጋም ከም ዘለዋ ሓቢራ። ከም ዝዝከር ዳይሬክተር ውድብ ዓለም ጥዕና ዶክተር ቴድሮስ ኣድሓኖም እውን ብተመሳሳሊ ጻውዒት ኣቕሪቡ ከም ዝነበረ ይዝከር። በዓል መዚ ህዝባዊ ጥዕና ሽወደን ቀስ ብቀስ መነባብሮ ህዝቢ ሽወደን ካብ ዕፅዋን እገዳታት ለበዳን ኮሮናን ነፃ ዝኾነ ንቡር ህይወት ክምለስ ዘሎ ተኽእሎ ዓቢ ምዃኑ ትማሊ ዝዘርግሖ ሓበሬታ አረጋጊጹ። መጠን ኣብ ሽወደን እንዳጎደለ ዝመጽእ ዘሎ ቁጽሪ መልከፍትን ምውሳኽ ብዝሒ ክታበትን መንግስቲ ኣብ 3 ክፋላት ተሰሪዑ መዲብዎ ዘሎ መደብ ምፍኻስ እገዳታት ናብ ንቡር ህይወት ዝምለሰሉ እዋን ቀረባ ምዃኑ ዘመላኽት እዩ ክብል እቲ በዓል መዝብ ዝሃቦ ሓበሬታ ኣመልኪቱ። ኣብ ሽወደን ኣብ መውሃቢ ሕክምናዊ ኣገልግሎት ብሓፈሻ ኣብ መውሃቢ ህጹጽ ሕክምናዊ ረድኤት ከዓ ብፍላይ ዘሎ ዝተቃለለ ናይ ስራሕ ኩነታት ንምፍኻስ ጸቕጥን መንግስትን ትካላት ጥዕናን ነቲ ተነቢሩ ዘሎ እገዳት ንምፍኻስ ካብ ብዙሓት ቀንዲ ምኽንያት ኮይኑ ከም ዘሎ እቲ መግለጺ ኣብሪሁ። ተከታተልዎ ዘለኹም ኣብ ስቶክሆልም ዝመረበሩ ኤውሮጳዊ ማዕከን ዜና ሃርሞኒ ሜድያ እዩ። ካብዚ ብምቕጻል ብሓጺር ዝተዳለዉ ካልኦት ዜናታት ከቕርበልኩም እየ። ቅድሚኡ ግን ዝመወዓውዒ ናባኹም ከብለየ ሰናይ ምክትታል። እቲ ንባህላዊ መግብን ክዳውንትን ካልእ መሰረታዊ ድሌትን ሓበሻ ዘማልእ ትካል ናትኩም ጠለባት ዓማዊሉ ብዝቐለለ መገዲ ንምስላጥ ካብ ዘለኹም ሓንቲ ኢንቺ እውን ከይተንቀሳቐስኩም በጻብዕትኩም ጥውቕ ብምባል ጥራይ ዝደለኹም ክትገዝኡ ዘኽእለኩም መርበብ ሓበሬታ ኣዳሊልኩም ኣሎ። ኣብኡ እወ ኣብቲ ሓድሽ መርበብ ሓበሬታ ናትኩም .com ብዝመረጽኩም መገዲ ምስ ከፈልኩም ኣብ ውሽጢ 2 መዓልታት ንዝኣዘዝኩም ኣቕሓ ኣብ ገዛኹም ከተፍ ዘብል ኣገልግሎት ውስጣውን ተዳሊልኩም ኣሎ። ብጽሑና ተወከሱና ኣበይ ናትኩም .com ናትኩም .com ዝኾነ ብሰንኪ ክታበት ካብቶም ዝረኣዩ ንቡራት ጉድናዊ ሳዕቤናት ወጻኢ ዝኾኑ ተርእዮታት ኣብ ዘጋጥመሉ እዋናት ቀጥታዊ ዝኾነ ሓገዝ ክረክብ ከም ዝኽእል ሰብ መዚ መንግስትን ማሕበራዊ ጉዳያት ሽወደን ሓቢሮም። መሰረት እቲ ሓበሬታ ብዘይካቶም ፍሉጣት ድሕሪ ክታበት ምውሳድካ ዝረኣዩ ምልክታት ክብድ ዝበለ እንተኾይኑ ናብ ቀረባ ዘሎ ማእከላት ጥዕና ብምኻድ ህጹጽን ቀዳምነት ዝሃበን ሓገዝ ትረኽብሉ ተኽእሎታት ተፈጢሩ ከም ዘሎ እቲ ሓበሬታ ኣመልኪቱ። ኣብ ሃገራት ማእከላይ ኣፍሪቃ ንዝተዳለወ ክታበት ኣብ ምውሳድ ዝረአይ ዘሎ ኣብያን ዝሕታለን ህዝቢ ኣተሓሳሳቢ ምዃኑ ሰበስልጣን ጥዕና ተን ሃገራት ይሕብሩ ኣለዉ። ዝተፈላለዩ መንግስታዊ ምንጭታት ናይተን ሃገራት ካብ ኮቫክስ ዝተባህለ ክታበት ዘከፋፍል ማዕከን ውድብ ጥዕና ዓለም ንዝመፀ ክታበት ምውሳድ ፈቃደኛታት ናይ ዘይምዃን ተርእዮ ምዕባዩ እቲ ዝላባዕ ዘሎ ለበዳ ሓጋዚ ይሕግዝ ከም ዘሎ ይሕብሩ። بسنكتي أب إسرائيل فلسطينيين زتبارع حدش وتهدروا جيت مالن لو من حس أنا زركبهم بزحت سلمان سبات كاب كلتي وجن كم زماتو خاب أزان تل أبي فنزوسوس أبسابات حبيرهم
بفلاي تمال حيلتات إسرائيل لابتي عبيتي معكنات زينة عالمنا خم كاندي بيت صحفة تتكمالو زنبرا حدا هنسا نوتهدراو معلا خمزو علي حبريتا اللون بزبل مخنيات زكايدو متقعتي تهنسا ملو بملو بروكيت تهاريمو سلز تدرمسه ماليا زي بلو قدات بصحيحو خم زلو كاب قازا زوص حبريتا فليتو علم لخ محبر غازيطنياتات نتي متقعت اسرائيل ابلعلي بيت صحفت غازيطنياتات كونينو خم زلوون تملكتو الله أبا هاجر فرنسا 10 مليون زاكل حزب خطابت أنصار كورونا خمز وسده منغستاو منچتات تا هاجر حبيروم قبل كاب باريس زترخبه زينا عمل كيتو هاجر فرنسا خاب سوسان شوعتن بزحي حزبا حدا اف زاكل بزحي مختابو زتبابع كم زغونه يتنهر بخمز تقصيلو ابتا هاجر تنبيرو زلو قداتات زل على اللخنتات كفتر كم زقل اتي صبصاب عمل كيتو هاجر بريطانيا زي جمرتو ممرحتاتن اقداتاتن ناي مفخص مسرح تقصلو بزلا وان ابز تفلالي قرنعات غزاتاتن تا هاجر زلو محبراو اقداتات بمفخص سبات ان حد حدوم كراخبون كتحققفون كمز ترايو كاب ويلسن سكوتلاندن كالوت غزاتات زوصو صبصابات املكيتهم هاجر بريطانيا دحر دحر إسرائيل أب عالم قلطف بزحي زلوهم سبات أب مختاب كمز تسرعت يفلت دخبركم تقاتلتي هارموني ميديان نلومي زبلنا يمسنادو زينا ملا أوروبا كالوتن زتقال لمسنادو زينا زوم سقاب حجي تكتاتلوهم زصنحكم يم نمكتتالكم اندامس غنكو أبناي صباح ناي دمصي زينا قمون ربع ناي استوديو زينا تاتنا سقاب نراخب حدا غابتي نمسسان معكنكم زخونه هارموني ميديان رئيتكم انتساتفنتكم بمقانو اب يوتيوب زلو channel هارموني ميديا سبسكرايب بمغبار بيتسب كتكونوا نمحصن بزي كازي اب فيسبوك بعبيو اب دحره غصنا معلتاو ززرغحو حدشت زينان حبريتان زتفلاليو قالو صحفاتن كترخبو سلازقونكم تساتفو حتتو رخبونا صحفولنا ابزي اب سكرين زلو ايميل ادراشانا غيركم كتوكسنا قم تخلو ندابلنا نلومي بزغ فلايكم